ماشاءاللہ ݙیکھو کتنے خوبصورت کیلے ہن پئے، ہک، ݙو، ترے۔ السلام علیکم دوستو، میں محمد عادل تے تساں ݙیہدے پئے وے عاطی ولاگ۔ فجر فجر the time ہے تے دھند ہے پئی، تھوڑی ٻہوں سردی ہے پئی۔ تے فجر نال ساݙے ذمے کم لایا ڳیا کہ کیلا میں وہایا ہئی ہک، ہک کیلا وہایا ہئی میں، ہک تاں ہک داݨا گھن آیا میں کتھوں وہایا ہئی، چھوٹا ٻچہ ہئی۔ او وݙا تھئے ول اوندے تلوں مطلب منڈھ پھیل ڳئے اوندا، چھوٹے ٻچے تھیندے تھیندے ٻہوں وݙے بݨ ڳئے۔ ول انہیں چاتن کیلے اللہ دے حکم نال۔ اڄ اساں آئے کھڑے ہیں کیلے دا درخت ٹکینے ہیں، ٹک کے ولا انہیں کوں پکینے ہیں۔ تے رہسو ساݙے نال، تہاکوں ݙکھینے ہیں کیڑھا درخت کپݨے تے کیڑھے پکے کھڑن، کتنے کیلے ہن۔ کھڑن چھوٹے چھوٹے پترے، انہیں کوں کپ گھندے ہیں۔ سلنگا ویندے، ایندی لکڑ کائنی ہوندی، بس ضائع تھی ویندے جب ہک دفعہ کپ گھندے۔ اچھا، اے پترے اساں کپ سٹن۔ ٻہوں کولا ہے، ہݨ ڈھہہ ویسی۔ تو میں نہ پائے۔ چلو ہݨ اساں ایکوں کپے ہیں، پترے ایندے الڳ کر رکھدے ہیں تاکہ جلدی کتھے نہ کتھے حال تھی ونڄے۔ کرن ہیں۔ ہاں، اے ݙیکھ۔ اے جیڑھا نال ہوندے نا، ایندے جو کیلے نکلدے ہن، اے تاں ہݨ ختم تھی ڳئے، ضائع تھی۔ اے ݙیکھ ایندا دوستو۔ ماشاءاللہ ݙیکھو کتنے خوبصورت کیلے ہن پئے۔ ہک، ݙو، ترے، اے تھوڑے پکدے پئن۔ ایں کیلے کوں ٹکا لڳ ڳیا۔ چلو، اے کہیں ݙنگر شنگر مال کوں کھوا ݙیسوں۔ اے کوئی ݙے چھک رکھوں چا کے۔ سارا اساں ایکوں ٹک پھا کے اوکوں الڳ کر رکھیسے، ایݙا منڈھ چھڑوا رکھیسے، تے چھوٹے ٻئے ٻچے نکلسن۔ ہݨ کیلے چا کے ڄلدے ہیں گھر۔ گھر نال مشورہ کرنے ہیں کہ کیڑھی جاہ انہیں کیتے بیسٹ چنڳی رہسی کہ انہیں کوں رکھوں، اے ݙیہاڑ ݙو جلدی پک ونڄن، وت اساں کھاؤں۔ ساکوں لبھدے نہیں ݙنگر، کیلے کھاوݨ کوں نخرے کریندے کھڑے، ݙیکھ نہیں کھاندے۔ اچھا رکھی ویسوں، کھاسن، کھاسن۔ گھر آندے مشورہ کرݨ توں بعد انہاں آکھیا بھوں وچ رکھو تے صرف ترے ݙیہاڑ، ترے ݙیہاڑ بعد چیسوں انشاءاللہ پکے پوسن تے کھاسوں۔ او انہاں کوں رکھدے ہیں۔ کھولیسے ہݨ دے وچ ڄلدے ہیں۔ انہاں کوں رکھدے ہیں کتھائیں، کتھائیں۔ مٹھا کائنی، کچا۔ اچھا، کیلے شیلے اساں رکھ گھدن دوستو، دھوڑ شوڑ تھی ڳیا۔ اڄ تاں خیر ہے، لیکن کیلے پک ونڄن، مزہ تاں آوے کھاوݨ ویلے۔ ہاں، اے صحیح ہے۔ اے پترا چا ڄلنے ہیں، ٻکریاں کوں سٹینے ہیں، کیونکہ ٻکریاں ہن پئی اپݨا۔ کھاندی پئی ہے۔ اڄ دی ویڈیو اتنی ہے، امید کرنا پسند آئی ہوسی۔ اگر پسند آئی تے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔